الحمد للہ وکفا والصلاة والسلام علی سید الانبیاء وعلی آلہ واصحابہ مجتبی، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، ولقد آتینا موسی الکتاب وقفینا من بعده بالرسل الى آخر الآیۃ، صدق اللہ مولانا العظیم وصدق رسوله النبی الامین الکریم الرؤوف الرحیم. اول سپارہ سورہ بقرہ آیت نمبر 87 وہ اتیم آیت نمبر میں ولقد آتینا موسی الکتاب ددیت مبارک نہ ماقبل آیتنوں کی د بنی اسرائیل داغ باز و حالات و ذکر موجودہ چکم آیتنا داغی ترجمہ کول شدی کی عمد بنی اسرائیل پر زمین کی مختصراً حضرت عیسیٰ علیہ السلام ذکر ہو ولقد فتاقیق سر آتینا ورکڑ امنگ موسیٰ علیہ السلام تل کتاب مورت ورکڑ علماء پی پوئی کی دیکھی دا موسیٰ کتاب دے کتاب کی دا الف لام آہدی دے یعنی چ مراد تینا تورات دے خاص کتاب تحقیق سر امنگ اور کڑے موسیٰ علیہ السلام تا کتاب تورات وقفینا اوپر لپسی لے گلے امنگا من بعده استد موسیٰ علیہ السلام بالرسل رسولان اغین پس من عمر رسولان لے واتینا اور کڑے امنگا عیسیٰ بنا مریم حضرت عیسیٰ علیہ السلام چی زوید مریم زوید مریم نور انبیاء کرام علیہ الصلات والسلام او پاکان اشخاص آغی چی آدی گی آغی نم اغیستلے کی گی کنیت دا پلار سرے گی چونکہ دا حضرت عیسیٰ علیہ السلام پلار نو مور و بی بی مریم بی بی علیہ السلام پدی و جبان دی دا حضرت عیسیٰ علیہ السلام سر ذکر دا مریم بی بی وش واتینا ورکڑے منگا عیسیٰ بن مریم دا عیسیٰ چیزوی دا مریم علیہ السلام البینات تی موجزی منگ عیسیٰ ابن مریم تم موجزی ورکڑے عیسیٰ علیہ السلام تا یو معجزہ داو چی پیدائشی انن با او حضرت عیسیٰ علیہ السلام مدم کا اللہ رب الجلال با بے اذن اللہ تعالی داغ نظر با اللہ واپس راوس پیدائشی بنا با اغفت جو دویم دادے چی چابانی با عبرس یعنی برگی مرز دو اغا وقت کی دا عبرس برگی مرز علاج اچھا سر خکم او سر راو حضرت عیسیٰ علیہ السلام بچے دم کلل اغیبا اللہ پاک و لسیت ہوگا درہم دادے چھے حضرت عیسیٰ علیہ السلام با بی اذن اللہ تعالی مڑی جو اندکہ ہوگا او دا کار چانشو نزکہ بینات نمورات کارا موجودی دے دا جمعی سے وائیدنا ہو او قوت ورکڑے امنگا مدد کڑے امنگا مدد یا قوت ورکڑے امنگا بروح القدس روح القدس نمراد جبریل علیہ السلام مقدس روح نمراد جبریل علیہ السلام لکہ سور قدر کے تنزل الملائکت والروح التم روح نمراد جبریل علیہ السلام مقدس پرشتر رئیس الملائکہ افا کلما فس ارکلا
جا کم چلا تگو تاست رسولنی و رسول بیما پا سبان دیلا تاوا ان پسکم چنب خوشالی دل یا لا تاوا استا دخوایشات مطابق بنو ان پسکم استا سوزان دنسو استا سو یعنی دیو رسول پا سبان دیلا تگو کو لا تاوا چنب خوشالا وال ان پسکم استا سو نفوس تاسو نفسونا ان استاسو درائی برخلاف بیو حکم رال استکبرتم انفسکم استکبرتم استاسو نتاسو بتکبرو کو تکبر ممو کو غرور ممو کو او تاسو فپریقا یویدل لرا کذبتم تاسو بدرو گنو غیل نائی تکجیب ممو کو دباز انبی اکرام علیہ السلام دلیر بتا سو ربائی تکذیب کا او درو نسبت دے مغی طرف تک او دروجن میں بڑا و فریقا او یوڑا لتقتلون تا سو بوجل لکا حضرت زکریہ علیہ السلام ام یہودو ای شہید کر حضرت یحییٰ علیہ السلام ام دی شہید کر نو بن اسرائیل اڑیر ام بے اکرام علیہ السلام و تکذیب ام کر دا غیر شہیدان کری وقالو دی بے قلوبنا ظلو نظم غلقن ففردو کن فردہ غلاف تم غلاف زکوی لیکی کی دائیو فرد وقالو دی بے غلوب و ناظر ازلو نظم ملکن فردو کیلی بل لعنهم اللہ بلکی لعنت دا اللہ دے بکو فدیبان بکفرهم فسبب دا کفر دیبان دی وقلیلن پس دیر لگ پس دیر لگ ما یؤمنون آغچ ایمان دیر لگ کسان فدی کی آغچ دی ایمان دا ولما او ہر کل جا اہم چرا تک بے قدیتا کتاب یو کتاب من عند اللہ دا جانب دا اللہ مصدق چاغ کتاب تصدیق کو تصدیق ان کے اولے مالا سما اہم چدی سرب یعنی یا ولما ہر کل جا اہم چرا تک یو دیتا کتاب ولما او ہر کل جا اہم چرا تک یو قدیتا کتاب کتاب مراد قرآن دے من عند اللہ دا جانب دا اللہ مصدق ان سے تصدیق ان کے لما دا سماعوں سے دیسا قرآن دا تورات او دا انجیل لائی تصدیق او چھ آو دیم اسمانی او دا اللہ رب جلال کتاب وکانو دیو من قبل امخ دا دینا استبتحونا چھ فتح بے اختلا فتح بے مندل علی اللذین پاکستان وانی کفرو چھ کافران ایت مبارک نبر ازان کوئی کے خبل بے کوئیش یہود بدا سکولو چی کل بددی دا کفارو او یا دا مشرکین سر جگل جوڑا شولا ددی ایت مبارک شان نزول کی دا عربے کم تفسیر روا کرے کم تفسیر روا لے طول تفاسیر ددی ایت مبارک شان نزول یا تفسیر کی دا ذکر کی چھے یہود با کل دا کفار سر یا مشرکین سر میدان دا جنگ تا مقابلی تا اوتن او جنگ بشروع کی دا ندی بلاس چوت کل او دعا بے ہو الفاظی تفاصیل مختلف ذکر کری دی یو دعا دائم بازی مفسرین ذکر کری دا چی داسی بے چی اللہم انصرنا بحق نبی آخر الزمان الذي وعدتنا فيه یا اللہ منگلر دا نبی آخر زمان صلی اللہ علیہ وسلم مبارکو وسلبانی فتح راکا آغا نبی چی دا چا دا آمد او دا راتک تا منگ سر وعدہ کری دا زمان پا دی کتاب تورات یا اللہ منگ لگا حضور کو وسلبان دی پا دی مقابل پا دی کفارو بان دی فتح منگ لراکا اللہ فاقو اللہ فتح ورکوالا اللہ فاقو فرمائی چی مخی خوبا دا کم رسول کو وسلبان دی تاسو فتح مانا غختلا ما با فتح درکوالا لذا چا پا وسلبان دی بچی ماس تاسو دعا ہو قبل اول ما بفتح حضر کرو اس آغا رسول چی تاسو تراتگو کو او خی پیجنے زکر چی تاسو بدد پو سیلہ بانی فتح اختلا اس چی تاسو انکار کرو انکار کرو ددی ایت مبارک نے پتہ لگی چی دا وسیلہ دا مسلمانانو دا علی کتابو او دا طولو نے یو ثابت شدہ او یو شریع عمل دے یو جائز عمل دے تبرانی شریف امدار ویت نقل کرے دے او نور بازو علماء گورے دے وسیلہ کی
چې د رسول پاک صلی الله علیه وسلم مبارک او چاچی د حضرت علی کرم الله وجهه الکریم مور د ابو طالب سے بی بی او د محبوب علیه الصلاه والسلام چاچی هغه وفات شو. هغه فاطمه بنت اسد یو خدای کرم الله وجهه الکریم دا بی بی دا محبوب علیہ السلام دا لور نم فاطمہ و دا محبوب علیہ السلام مبارک دا چاشی نم فاطمہ علی کرم اللہ وجہ الکریم دا بی بی و دا مور نم یو نچر آغی قبر تیار شو محبوب علیہ السلام ورلے و پاغالہت کی سند آس اول تے دعا وقتل یا اللہ دیت زما مور را روانہ دا خدایا زما د خپل یعنی د خپل رسول په خاطر خپل ځانیت کو زمانه د ما قبل انبیاء کرام علی السلام په وسیله سره زما د دې مور مغفرت نصیب کو دلته اور سره د رحم معاملې نو وسیله په انبیاء کرام علی السلام باندې نو د حضور سنت دی او د حضور علی السلام طریقه او دا قران کې د دې د ذکر او څنګه چې پاره کې میایو الذین امنوا تقوا الله وابتغوا الیه الوسیله مطلق قلت د وسیله ذکر شته. بعض خلق دا سشتلے چاہا وسیلی تم شرف وئی وسیلیم نمانی دا داغی جہل دا داغی نا پہنٹیاد البدای والنہائی کے علماء ابن کثیر رحمہ اللہ ہم ذکر کری او مصنف ابن ابی شیبہ کتاب مصنف ابن ابی شیبہ پا اخفل مصنف کی ذکر کری صحیح سندن روایت چی دور دا حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ حضرت بلال بن حارث رضی اللہ تعالیٰ عنہ ارال لو دا محبوب علیہ الصلوۃ والسلام مبارک روزی تو دری یا رسول اللہ باران نکی گی اوقات ساری دا استادہ امت نور حلاک کی گی باران پکار اچھے آرامیو کو خوب استر کی پٹشولی خوب کی دوہان و جہان و سردار احمد مشتبہ صلی اللہ علیہ وسلم مبارک لی رو صحابی مبارک تا حضور علیہ السلام مبارک و فرمائل تو عمر رضی اللہ تعالیٰ عنہ زیر عمر سے بلزیر ورکا چان قریب بتا سبان دی اللہ باران چکلا حضرت بلال حارث رضی اللہ تعالیٰ عنہ مران علیہ عمر سے ابتدا ہوئے نو عمر رضی اللہ کچھ کچھ ہو بانے ہو جولا خب حضور علیہ السلام ما تدا اس خبر چلے تزیر ورد لہ حضور علیہ السلام مبارک دا خبری چھو رہی پر جوڑا ام اقشان بیا خدای پاک سبال باران آقی او دا سی باران شکور مدینہ منہ ونو پاہو بو بانے اللہ پاک کھڑو دا وسیلہ دا امی اکرام علیہ السلام وکو پاکانو باندی نیول جائید و شران گورا دل تدید رہن اللہ پاک خورتا او بیا خدا شکانو بلا دا وسیلی سمم و ذریعہ نگی تو والد سے وہ روخان کی ویچے وسیلہ میں غیر ثانش طرف تبلا وسیلہ اسر میں تی اے اقا تسلید وار خطا زلدی میں تی بے لطان زما وار بوے خطا فدی دیر یہ مرازی دخپل تقدیرہ چپا غمی دخپل یار کلم مطلع او تیاری داخیرت دینا دکڑی زخیرہ دا مرسلین دا منستا بس چاہتے تا چید حضور سام مبارک مین پذر کی موجود دی او اگا حضور سام مبارک اللہ تب وسیلہ کی پیش گئی ورخ شداغی دو دنیا و دا آخرت غمون دا آگی کامیابی دا دیبیں پوسیل دے حضور بانے دعا گو خطلا ذکر خلی پاکو فرمائلو وکانو او دی من قبل و مخی دا دین ہے سب تحونا چی پتح بے علاللذی دفاع کسانو بانی کفرو چی کافرات فلما پسر کل جاؤن چراتا گیو کہ دیتا اے حضور سا مبارک و خطلا ماہ آگا عرفو چی دی پی جاندلو نو کفرو دین کارو کی بینی پاغ بانی فلعنت اللہ پس لعنت اللہ دے علی الکافرین فکافرانو باندی بابو سے وہی لگ لگوائے بس سیدہ بسم اللہ الرحمن الرحیم ولقد وقت قیسر آتین اور کڑو منگا موسیٰ کتاب و موسیٰ علیہ السلام تا کتاب وقفین و فرلب اسے منگ لے گلو من بعدی اور صلاغ نبی رسولی رسولان و آتین اور کڑو منگا عیسیٰ نمبر یمن بیناتی ورکڑو منگا عیسیٰ چی زید مریم مریم علیہ السلام نے البینات اختار موجزی و ایدناو قوت ورکڑے و منگدر بروح القدسی و جبریل علیہ السلام سر افا کل ما فسر کل جاکم چرا تک بو کو دیکھا
رابل دی تا رسول نی او رسول بی ما پا را تک باو کدی تا رسول بی ما پا سبانی لا تا ہوا چی نبا خو خواو ان پسکم دی نفسن استکبرتم ندی بی تکبرو کو پا فریقنی وڈل دی کذبتم داغی تکذیب بے کاؤ دروغ بے ہوئے پاغی بانی و فریقنی وڈل بدی تقتلون قتلول و قالو ایل بدی قلو گنازلون زمان قل فردو کنی بل لعنهم اللہ بلکہ لعنت اللہ دبی کفرین پس آوز کفر دی وقلیلا ما یمنون پس دیر کم دینا آغا چلی ایمان ولما او ہر کل جاؤن چرات تک بے اوکدی کتابون ویا ولما ہر کل جاؤن چراغی دی کتابون کتاب من عند اللہ دا جانب دا اللہ مصدقون چی تصدیق ان کے لیے مالا سماعون چی دیسا وکانو دی من قبل مخ کی دینا استبتحونا چی فتح بے غختلا علاللذین فاکسانو باندی کفرج کافرا فلما فسر کل جاؤن چرالی دیتا ماغ عرفو چلی پی جندو کفرو ندین کارو بھی پاغبانی پلانت اللہ پس لانت اللہ علی الكافرین فکافرانو من بسم اللہ الرحمن الرحیم ولقدو او فتحقیق سر آتینا منور کرو موسیٰ الكتابا موسیٰ علیہ السلام تا کتابو وقفینا او پر لپسی مگلی گلو من بعدی ہی رسطن موسیٰ علیہ السلام بر رسولی رسولان و آتینا اور کلو منگا عیسی بنا چی زید مریم ما دا مریم دے البیناتی کار موجودی و ایدنا ہو او قوت ور کلو منگا بروح القدس جبریل علیہ السلام سے اپا کل ما فسر کلا جاکم چراغ دیتا یو رسولن رسول یو رسول بیما پاس باندی لا تہوا چنب خوشحالی دے ان کو سکم نفسو نہ دری استکبر تم ردی و تکبر کو فریقا یو ڈلا کذب تم دیو بی دروغ ویل و فریقا او یو ڈلی را تقتلون دیو وجل وقالو اویل بدی قلوبنا زلون زمنگا غلفن فردو کی بلعنہم اللہ بلکہ لعنت اللہ دے بکفرہم فسبب دے کفر دے فقلیلم ما یؤمنون پس دیر کم دینا چی ایمانی رو ولما او ہر کلا جاہم چراغ دیتا کتابم یو کتاب من عند اللہ تجانب اللہ مصدقن چی تصدیقون کے رے لما معاہم دغس چ دئی سر وکانو او دئی من قبلو مخکد دینا یستفتحونا چی فتح بے مندلا علی اللذین فاکسانو باندی کفرو چی کافران دی فلما فسر کلا جاہم چراغ دیتا ما عرفو آغا چی پی جاندو دی کفرو دین انکارو کو بیہی فاغبان دی فلانت اللہی پس لعنت اللہ دے علی الکافرین و کافرانو باندی